قائمة يعني نحن الأبطال دخلت في تاريخ الجزائر. أنا جد سعيد كذلك أني زرعت الفرحة في الشعب الجزائري، كل المسلمين والعرب. أنا جد سعيد كذلك أني انتصرت وعملت وضبط، حققت اللي كنت باغي، والخير مازال إن شاء الله. أنا جد سعيد كذلك لأنه بعض المسؤولين في الجزائر، الحكومة الجزائرية تعطيهم أمانة، تعطيهم مسؤولية حتى يدعموا الرياضي باش يقدر يفرح الجزائريين في الألعاب الأولمبية ولا، لكن للأسف المسؤولين هادو خيبوا ظن الجزائريين وخيبوا ظن الحكومة الجزائرية، ولكن الحمد لله. ونختم الفرصة كذلك الفوز تاعنا هذه لجميع الرياضيين اللي شاركوا هنا في الألعاب الأولمبية، هذا بذاته يعتبر إنجاز، وصلوا للمشاركة في الألعاب الأولمبية بالتلاعب بعض المسؤولين، بالتلاعب بعض يعني رغم أن الحكومة الجزائرية الدعم اللي تمدوا للرياضي الجزائري، الدعم اللي تمدوا للرياضة الجزائرية، الدعم اللي تمدوا حتى الشاب الجزائري والرياضي الجزائري يرفع العلم في المحافل الدولية، من بعض المسؤولين من مقدم لهم هذه المهمة يتلاعبوا بهذه المهمة، ما يقوموش بالواجب على أتم كما قلت أنا، على أتم المعنى. ان شاء الله من القدام ان شاء الله يفيقوا شويه، لان هذه الالعاب الاولمبيه والبطولات تعتبر كما قلنا زجاجه تاع العرض تاع البلاد. أود أن أسألك، لم نشاهدك سعيد جدا، لم تحتفل بطريقة كبيرة، هل كنت تود الذهب؟ بطبيعة الحال كنت نحاول حبيت نحافظ على اللقب تاعي، لأنه السباق ما كانش يعني صعب ولا فهمت كيفاه. كان يبدو في متناولك. نعم، ولكن للأسف هذه المسابقات، هذه المقابلات ما تقدرش. توفيق، لما نقول سباق تكتيكي، هذا كان تكتيكي إلى أبعد الحدود، 53 تقريبا توقيت السيدات. نعم، ولكن تلعب في الأمتار الأخيرة نلعب. الحمد لله أنا راضي، يعني وفقني ربي سبحانه وحقق الميدالية. أبطال كثار مثل كيبروب للأسف، عبد العاطي إيجيداف، يعني أبطال اللي كانوا مرشحين يفوزوا وما فازوش. هذه الحمد لله أنا وفقني ربي وحققت هذه الميدالية وأعطاني القوة، راضيين بها، وإن شاء الله الشعب الجزائري يكون فرحان. والإنجاز هذا فقط تاع الميداليتين هذا ما حققتهم الآن، الحق الشعب الجزائري كله يفرح، كل المسلمين، كل العرب، إلا المسؤولين عن الرياضة في الدولة الجزائرية، لأنهم خيبوا ظن الشعب الجزائري، خيبوا ظن الحكومة الجزائرية، لأنه كما قلت قدموا لهم مسؤولية وما قاموش بالواجب، تلاعبوا، خرقوا العراقيل، يعني كأنهم قاعدين يلعبوا مع، يعني قاعدين كيف نقول احنا ما همش قاعدين يعني المبتغى تاعهم ما همش حابين يطوروا الرياضة الجزائرية ولا يصنعوا إنجازات ولا ينوضوا بالرياضة الجزائرية. توفيق، شكرا لك، شكرا، شكرا. إذا توفيق يبدو بأنه بإنجازه هذا يريد أن يقول بأن تحضير الرياضيين الجزائريين على غرار العربي برادة الذي ذهب في نفس السياق. طبعا نتمنى أن يحمل المستقبل أشياء جميلة، خصوصا بأن هناك جيل، هناك شباب كثيرين في الجزائر يطمحون ويمكن بإمكانهم أن يحققوا إنجازات أكثر مما حققه، لأن توفيق مخلوفي هو في حقيقة الأمر بمثابة الشجرة التي تخفي الغابة مع الأسف.